ناظرين روهڙي ۾ سنڌ جو عظيم بزرگ حضرت سيد صدرالدين شاهه جو 744 هون ساليانو ٽي ڏينهن وارو عرس مبارڪ شروع ٿي ويو آهي. تفصيل ڪريم بخش جتوئي جي هن رپورٽ ۾. روهڙي ۾ سنڌ جو مشهور عظيم بزرگ سيد صدرالدين شاهه بادشاهه جو 744 هون سالانو ٽن ڏينهن وارو عرس مبارڪ شروع عرس مبارڪ جو افتتاح اوقاف کاتي جي منسٽر سيد احمد رضا شاهه، سيڪريٽري منور مهيسر، ايڊمنسٽريٽر اوقاف کاتي ڊاڪٽر آفتاب احمد ٿهيم، مير يعقوب علي شاهه ۽ ٻين مزار تي چادر چاڙهي عرس مبارڪ جو افتتاح ڪيو. عرس مبارڪ شروع ٿيڻ سان ملڪ جي ڪنڊ ڪڙڇ مان وڏي تعداد ۾ عقيدتمند زائرين جي آمد جو سلسلو جاري آهي. عرس مبارڪ جي موقعي تي سيڪيورٽي انتظاميا انتهائي سخت ڪندي اڻوڻندڙ واقعي کي منهن ڏيڻ خاطر 32 سي سي ٽي وي ڪئميرائون لڳائي ڪنٽرول روم قائم ڪيو ويو آهي. اسپيشل بيراج پاران ڇهه واڪ ٿرو گيٽ لڳايا ويا آهن. ايندڙ زائرين جي تلاشي وٺڻ بعد درگاهه ڏانهن وڃڻ جي اجازت ڏني وڃي ٿي. عقيدتمند زائرين پنهنجي مرشد جي اڱڻ تي دونهن شرنائن سان ڌمال پائي محبت جو اظهار ڪيو. ان حوالي سان اوقاف کاتي جي آفيسرن زائرين آواز ٽي نيوز سان ڳالهائيندي چيو ته. الحمدلله هتي اسان وٽ سٺا انتظامات آهن سيڪيورٽي جي حوالي سان به ۽ لنگر جي حساب سان ۽ سٺا انتظامات اسان جيڪي به ڪري سگهيا آهيون اهي الحمدلله اسان ڪيا آهن. زائرين جي سهوليات جي حساب سان. هند سنڌ کان جاٿون به ماڻهو ايندا هي اوقاف وارا به ساڻن اسان سان انشاء الله تعالي تمام ماڻهن کي ڀلي نموني welcome ڪيو ويندو انهن جي خدمت ڪئي ويندي ۽ انهن کي تمام پروٽوڪال سٺو ڏنو ويندو هن دفعي ڪجهه زائرين ڪندا ڪجهه اوقاف کاتو وارو ڪندو ڪجهه ڊي سي صاحب ٿو ڏي پيو ۽ ڪجهه سائين ناصر شاهه ٿو ڏي پيو تمام گهڻو هن دفعي بندوبست آ. دبئي مين رهتي هين اور سپيشل هم مرشد لال ڪي ادهر ميلي پي آئي هين عرس پي اور سب سي پهلي هماري حاضري جو هوتي هي نا وو بابا صدرالدين درگاه پي هوتي هي سجود سلامي هوتي هي ان ڪي بعد هي هماري جو سلامي هي نا وو مرشد لال ڪي دربار پي هوتي هي پير بودلا سائين ڪي دربار پي هوتي هي هم اپني فيملي بچي سب ڪو ادهر ساٿ لي ڪي آتي هين سائين ڪي درگاه پي سلامي ديني ڪي ليي. هر سال 36 سال سي آ رهي هين هر سال اپني طريقت ڪي سلسلي سي ڪيونڪه همارا قلندري سلسله هي. اپني مرشد کو سلام کرني کے ليي حاضر هوتي هين. کانا خود بناتي هين، خود هم ني هانڊي بنائي هي اور روٽيان لي ڪي آئي هين، ڪسي سي نهين کاتي هم خود کاتي هين. اپنا کانا بناتي هين. جو هي گورنمنٽ ڪل تو انهون ني ديگين وغيره پي ادهر سي هم کو لنگر بهي ملا هي ايسي ڪوئي بات نهين هي بڙا اچها سلوڪ ڪيا هي هم سي. يه صدرالدين بادشاه ڪي درگاه پر کڙوتي هين هان يه آپ. بهت رونق هي اڇا ماحول هي بهت پيارا ماحول هي يه الله پاڪ ڪي مهرباني هي. جو دل مين تمنا هوتي هي وو الله پاڪ پوري ڪرتا هي انهون ڪي مهرباني هي يه الله ڪي ولي هي الله ڪي پياري هي يه الله پاڪ ڪي ڪرم نوازي هي. ڪئميرا مين علي بخش جتوئي، امتياز علي جسڪاڻي سان گڏ ڪريم بخش جتوئي، آواز ٽي وي نيوز روهڙي.